دست دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ والشمس تجری لمستقر لہا، ذلک تقدیر العزیز العلیم۔ الٰہی ساݙے حقیقی وارث زمن دے ظہور تعجیل فرما۔ ثانی امام علیہ السلام دی زیارت دے قابل بݨا۔ الٰہی بانیان عزت والے مہرباناں دا اہتمام، مومنین دا ٹرایا، ذاکرین دا پڑھیا، بمع میں حقیر دے اپݨی طاہر بارگاہ دے وچ قبول فرما۔ بانیان دے گھراں تے خصوصاً رحمت دا نزول فرما۔ حاضرین دے نیک شرعی حاجات پورے فرما۔ اوکھے جیہے دور وچ عزاداری امام حسین علیہ السلام دی محافظت فرما۔ الٰہی مذہب حقہ دا بول بالا فرما۔ علماء حقہ دی زندگی دراز فرما۔ سنگین جیہے وقت وچ، پرآشوب زمانے وچ ساݙی پہلی اور آخری دعا ساݙے پردے آلے وارث دے خروج تعجیل فرما۔ سانوں اس قابل بݨا جو اساں امام علیہ السلام دی زیارت توں مشرف ہو سڳیے۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ دعا دی قبولیت واسطے اچی صلوات سارے پڑھو۔ مجمع کافی ہے، صلوات دی آواز ڈھلی ہے، بجماعت صلوات سارے اچی آواز نال۔ اللہم صل علی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اچی صلوات۔ خاتم النبیین وشفیع المذنبین، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ سارے صلوات پڑھو اچی آواز نال۔ یہ 14 ہے تو الٰہی نظام زندہ ہے۔ اچا ٻولݨا بھائی۔ بہت مہربانی۔ خطبہ اتنا کافی، جناب دے مزاج نوں ویکھ کے چار سطراں عرض ایہو پیا کرنا، یہ 14 ہے تو الٰہی نظام زندہ ہے، انہی کے دم سے جگ میں خدا کا نام زندہ ہے۔ عرض کر ریاں کرا کے ذکر ہم بتاتے ہیں زمانے کو، ہم وہ لوگ ہیں کہ جن کا امام زندہ۔ اچا ٻولݨا بھائی۔ سیدزادہ۔ مل کے، مل کے۔ ہم وہ لوگ ہیں کہ جن کا امام زندہ۔ مولا کائنات تہانوں کسے دا محتاج نہ کرن۔ ذکر دے وارث تہاݙے تے راضی ہون۔ حکم دی تعمیل ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا، عزت داراں دی زیارت ہو ڳئی۔ موقع دی مناسبت نال جیویں ٹائم اجازت ݙیندا ہے تو تھوڑے جیہے وقت وچ میں ذکر بادشاہاں دا ڈھیر سارا کرݨا چاہنداں۔ خوش قسمت ہے قوم شیعہ جو مالک نے سانوں مولا علی علیہ السلام جیسا امام عطا کیتے۔ ایسا امام جیڑھا ہر میدان دی زینت، ایسا امام جیڑھا ہر مقام دا فخر، ایسا امام جیندا ہک واری نام چویوے تاں ختم قرآن دا ثواب۔ لیکن بھائی، ݙو چار بندے اڄاں نہیں پئے ٻولیندے، او ٻولن تے بھاویں نہ ٻولن، مینوں پتہ ہے پیر ہووݨا ہی ایسا چاہیدا ہے جیڑھے مقام تے بندہ نام چاوے، شرمندگی محسوس نہ ہووے۔ ہاں، ہاں، شاباش۔ اُٹھے ہتھ سلامت ہو۔ ایسا امام جیڑھا اتھوں دا بھی ݙکھ سکھ دا مالک، اڳاں دا بھی جوانو مالک۔ بلا تاخیر میں جناب نوں پہلا پہلا قصیدہ مولا علی علیہ السلام دی شان وچ سݨواوݨا چاہنداں۔ عزت دار چہرے ٻیٹھے ہو، قدردان احباب، چونکہ جیڑھا کل دن گزریا ہے 14 دا، پچھلا دن ہے 13 دا، میں ہک ݙو قصیدے مولا علی بادشاہ دی شان، کے خیال ہے، پڑھیے جی؟ میں پیا آہناں جیکوں کعبہ وی، تھوڑا بیدار ہوݨا ہے بھائی۔ بغیر کسے انتظار دے قصیدہ میں پیا آہناں، جیکوں کعبہ وی، بہت جیو، میں پیا آہناں، جیکوں کعبہ وی کردا ہے سلام۔ صدا ݙیو، میں ویکھݨا، میں پیا آہناں، جیکوں کعبہ وی کردا ہے سلام، ساݙا پہلا امام۔ جیکوں کعبہ وی کردا ہے سلام۔ او ساݙا پہلا امام۔ جیکوں کعبہ وی کردا ہے سلام، ساݙا پہلا امام۔ جیکوں کعبہ وی کردا ہے سلام، ساݙا پہلا امام۔ جیکوں کعبہ وی کردا ہے سلام، ساݙا پہلا امام۔ جیکوں کعبہ وی کردا ہے سلام، ساݙا پہلا امام۔ جیکوں کعبہ وی کردا ہے سلام، ساݙا پہلا امام۔ جیکوں کعبہ وی کردا ہے سلام، او ساݙا پہلا امام۔ جیکوں کعبہ وی کردا ہے سلام، ساݙا پہلا امام۔ جیندے ہتھ سارے جڳ دا نظام، ساݙا پہلا امام۔ جیندے ہتھ سارے جڳ دا نظام، او ساݙا پہلا امام۔ جیندے ہتھ سارے جڳ دا نظام، ساݙا پہلا امام۔ دور تک نگاہ ہے، اگر مزاج تیار ہووے، بزرگو، بھائی جان، جوانی ماݨے، اگر مزاج تیار ہووے تاں پہلا پہلا شعر تیرے حوالے کرݨا چاہنداں۔ ساݙا پہلا امام۔ او جیڑھا نبیاں دا مشکل کشا ہے، جیڑھا عالم دا حاجت روا ہے۔ جیڑھا نبیاں دا مشکل کشا ہے، جیڑھا عالم دا حاجت روا ہے۔ او جیڑھا عالم دا حاجت روا ہے، جیندے ہتھ ہوسی کوثر دا جام، ساݙا پہلا امام۔ جیندے ہتھ ہوسی کوثر دا جام، ساݙا پہلا امام۔ اگلے پچھلے ٹھیک ہے۔ کوثر دا جام، ساݙا پہلا امام۔ جیندے ہتھ ہوسی ہوسی کوثر دا جام اے، ساݙا کیا بات ہے بھائی۔ امام اے، جیندے ہتھ ہوسی کوثر دا جام۔ بابا جی، ساݙا بھائی جان، امام اے۔ بہت بڑا مجمع، بھاویں ابتدائی مجلس ہے، جلال پور بھٹیاں، عزاداری دا گھر۔ شاباش۔ جیندے ہتھ ہوسی کوثر دا جام اے۔ جزاک اللہ۔ امام اے، جیندے ہتھ ہوسی کوثر دا جام اے، ساݙا پہلا امام اے، جیندے ہتھ ہوسی کوثر دا جام اے۔ اڳلا شعر پڑھاں بابا۔ ساݙا پہلا امام۔ ہݨ میں ݙسݨا چاہناں، مولا علی علیہ السلام دی پاک اماں کتنی عظیم مستور ہے، شعر پیا پڑھاں میں بیانا۔ جیکوں رب اپݨے گھر کجھ سݙائے، او زمانے تے حیدر دی ماں اے۔ جیکوں رب اپݨے گھر کجھ سݙائے، او زمانے تے حیدر دی ماں اے۔ او زمانے تے حیدر دی ماں اے۔ عرش والے وی جیندے غلام اے، ساݙا پہلا امام اے۔ عرش والے وی جیندے غلام اے۔ تھوڑا حاضر ہو بابا۔ امام اے، عرش والے۔ علی مولا۔ حکم لال بازی۔ علی مولا۔ مل کے بھائی۔ علی مولا، علی مولا۔ ہتھ اچا ہووے، سستی دور ہووے، حیدری۔ بہت مہربانی۔ عرش والے وی جیندے غلام اے، ساݙا پہلا امام اے۔ عرش والے وی جیندے غلام اے، ساݙا پہلا امام اے۔ عرش والے وی جیندے غلام اے، ساݙا پہلا امام اے۔ عرش والے وی جیندے غلام اے، ساݙا پہلا امام اے۔ عرش والے وی سلام اے، غلام اے، جام اے، غلام اے۔ امام اے۔ او ایݙا سایہ رسالت مآب اے، ایندا چہرہ وی ویکھݨ ثواب اے۔ ایݙا سایہ رسالت مآب اے، ایندا چہرہ وی ویکھݨ ثواب اے۔ او ایندا چہرہ وی ویکھݨ ثواب اے، جیندا کیتا بتول احترام اے، ساݙا پہلا امام اے۔ جیندا کیتا بتول احترام اے، ساݙا پہلا امام اے۔ جیندا کیتا بتول سب جھٹکا ݙیو، غدیری نعرہ حیدری۔ امام اے، جیندا کیتا بتول احترام اے۔ خدا دے نظارے لتھے، قرآن سمجھ دے پارے لتھے۔ کر خدا دے نظارے لتھے، قرآن سمجھ دے پارے لتھے۔ مہربانی۔ نبیاں وچوں کوئی نبی وکھا جیندی شادی تے کمی تارے۔ ہاں۔ کیا بات ہے جی، بہت مہربانی بابا شیر تائیں جی۔ میں پچھلا محلہ آکھے تے بھاویں نہ آکھے، میرا اپݨا دل پیا آہدا جو وت آکھاں۔ کیڑھی ڳل؟ جیندا کیتا بتول احترام اے، ساݙا پہلا امام اے۔ جیندا کیتا بتول احترام اے، ساݙا پہلا امام اے۔ جیندا کیتا بتول احترام اے، ساݙا پہلا امام اے۔ جیندا کیتا بتول احترام اے، ساݙا پہلا امام اے۔ جیندا کیتا بتول احترام اے، ساݙا پہلا امام اے۔ ایݙا سایہ رسالت مآب اے، ایندا چہرہ وی ویکھݨ ثواب اے۔ ایݙا سایہ رسالت مآب اے۔ او ایندا چہرہ وی ویکھݨ ثواب اے۔ او ایندا چہرہ وی ویکھݨ ثواب اے۔ جیندا کیتا بتول احترام اے، ساݙا پہلا امام اے۔ جیندا کیتا بتول احترام اے، ساݙا پہلا امام اے۔ جیندا کیتا اچا، اچا، اچا۔ ساݙا پہلا امام اے۔ ابتدائے مجلس ہے۔ کیتا بتول احترام اے۔ ڈھیر ساریاں حاضریاں ہر کسے دے ہوندیاں۔ امام اے۔ بس میں جیندا کیتا جے جناب دا مزاج ہووے، ایسا شعر پڑھاں، انہیں نہیں پڑھݨا، جے شعر بݨ کے سݨے تاں میں شعر پڑھݨا چاہنا۔ ساݙا پہلا امام ہے۔ او جیڑھے سردار دی اے نشان ہے، جیندا ناں چاؤ تاں ختم قرآن ہے۔ جیڑھے سردار دی اے نشان ہے، جیندا ناں چاؤ تاں ختم قرآن ہے۔ او جیندا ناں چاؤ تاں ختم قرآن ہے، جیندا نہج البلاغہ کلام ہے، ساݙا پہلا امام ہے۔ جیندا نہج البلاغہ کلام ہے۔ سݨیا کرو اے جیہاں ڳلاں۔ امام ہے، جیندا نہج البلاغہ کلام ہے، ساݙا پہلا امام ہے۔ تھوڑا سوہݨا کرو چا۔ بلاغہ کلام ہے، ساݙا پہلا امام ہے، جیندا نہج البلاغہ کلام ہے۔ ساݙا پہلا امام ہے، او ساݙا پہلا امام ہے، او ساݙا پہلا امام ہے۔ او جیندا نہج البلاغہ کلام ہے، ساݙا پہلا امام ہے۔ قصیدہ اور پڑھیے جی۔ میں پیا ناں لال دا، ذکر سݨائے اڄ عمران دے لال دا، لال دا ذکر سݨائے اڄ عمران دے لال دا، لال دا ذکر سݨائے اڄ عمران دے لال دا، لال دا۔ شاباش۔ ذکر سݨائے اڄ عمران دے لال دا، لال دا ذکر سݨائے اڄ عمران دے لال دا، لال دا ذکر سݨائے اڄ عمران دے لال دا۔ پاک نبی دے پاک وصی دا، پاک نبی دے پاک وصی دا، ازلاں توں لڄپال دا، لال دا ذکر سݨائے اڄ عمران دے لال دا، لال دا۔ سچا وی بھائی۔ ذکر سݨائے اڄ عمران دے لال دا، لال دا۔ عمران بھائی۔ ذکر سݨائے۔ 13 رجب دا میں شعر پیا پڑھنا۔ لال دا، 13 رجب دا شعر۔ ذکر سݨائے اڄ عمران دے لال۔ میں پیا ناں پیار ہے رب دے گھر کوں، نال علی دے پیار ہے، پیار ہے رب دے گھر کوں، محنت پسند چہرے۔ نال علی دے پیار۔ دلیل ݙیواں میرا ویر۔ پیار دلیل ݙیواں۔ رب دے گھر کوں، نال علی دے پیار ہے، ݙیندی ہے خود آپ گواہی، ݙیندی ہے خود آپ گواہی، ݙیندی ہے خود آپ گواہی، کعبے دی دیوار ہے، پیار ہے رب دے گھر کوں، نال علی دے پیار۔ ہتھ اچا کرو، سانوں جھٹکا ݙیو، حیدری۔ رب دے گھر کوں، نال علی دے پیار ہے، پیار ہے رب دے گھر کوں، نال علی دے پیار ہے، پیار ہے رب دے گھر کوں، نال علی دے پیار۔ ڳل سݨے نا، اے وی ڳیا عالم پورا۔ ہاں۔ تے پڑھدا وی قرآن پیا، ہائے۔ سارا پیا پڑھنا، ایہو فکر آ بابا۔ مجال بابا۔ بہت مہربانی۔ یاری علی پیار ہے رب دے گھر کوں، نال علی دے پیار ہے، پیار ہے رب دے گھر کوں، پیا ناں ویر ہے عزتاں والا، اے سرور دا ویر ہے، ویر ہے۔ ادب نواز شہر۔ والا، اے سرور دا ویر ہے، کرم دا ہے قرآن محمد، کرم دا ہے قرآن محمد، اے اوندی تفسیر ہے، ویر ہے عزتاں والا، او اے سرور دا ویر ہے، ویر ہے۔ شاباش۔ عزتاں والا، اے سرور دا ویر، ویر ہے۔ واہ، واہ۔ عزتاں والا، اے سرور دا ویر ہے۔ میرے نال وی سوندی سیٹ ہو جاندے نے۔ عزتاں والا، بسم اللہ۔ گزارش ہے کہ بادشاہ دے بڑے عزتاں والے مداح نے ذاکر ملک غلام جعفر رضا صاحب تے بڑی انہاں دی محبت تے بڑی شفقت ہے کہ او تشریف لے آئے نے۔ تے عالم پورہ ہے، اتھے نہ محرم ہی پڑھے نے، عالم پورے والے جی سوہݨا سݨدے ہو۔ انہاں نوں اگر جھنگ جاندے آ تاں انہاں دے عالم پورے والے مگر لڳے جاݨے نے۔ جن جن اپݨے حسب تے نسب تے کوئی نہیں شک، او پنج ویری دوویں ہتھ اچے کر کے آکھے، علی حق، علی حق، علی حق، علی حق، علی حق، علی حق۔ کل ایمان نعرہ حیدری۔ عالم پورے والے ہݨ تہاکوں ہووݨے، سیلاب آندا پیا ای، سیلاب آندا پیا ای، پاݨی آلا نہیں، نجف دی والی دی شان ہے، سیلاب آندا پیا ای، مولا علی دی شان ہے، سیلاب آندا پیا ای۔ ویڈیو والا ہک واری کھڑا ہو، اس بندے دا چہرہ فوکس کر، جیڑھا نہ ٻولے تے مینوں وکھا، میں ویکھاں کیݙا بہادر تے جوان، جیڑھا مولا دے ادب دا شعر تے ٻولیا نہیں۔ شعر پیا پڑھنا میں پیا ناں، نور ہے پیار علی دا، دل کوں ݙیندا نور ہے، نور ہے پیار علی دا، دعا کر سبھی۔ میری ڳل منݨ والے بندے نال بھائی، جتھے آندا ہی منݨ والا ہے۔ علی دا، دل کوں ݙیندا۔ میری منت، میری اپیل۔ نور ہے۔ بھائی طاہر عباس، بھائی جان رحیم عمران صاحب۔ نور ہے۔ پیر علی نوں سوچیا نہ کر، پیر علی نوں سوچیا نہ کر، اے سوچاں توں دور ہے، نور ہے پیار علی دا، دل کوں ݙیندا نور۔ شاباش۔ پیار علی دا، دل کوں ݙیندا۔ کیا بات ہے بھائی۔ ہتھ اچا کرو، غدیری نعرہ حیدری۔ دل کوں ݙیندا نور، نور پیار علی دا، دل کوں ݙیندا نور۔ اڳلا شعر پڑھاں بابا۔ نور۔ مذاق یار ہے بھائی۔ پیار علی دا۔ اڳلا شعر پڑھاں۔ دل کوں ݙیندا نور۔ کہ نبیاں دے سلطان، وآجل من لدنک سلطانا نصیرا۔ ہاں۔ جتھے تو نبیاں مدد کیتی ہے، دا شعر ہی ہو بات۔ ہاں۔ اچھا، مجال ہے۔ ایہو شعر، ایہو شعر، ایہو شعر۔ کیا بات ہے۔ تیری زندگی ہووے، میں بسم اللہ کراں، میں پیا ناں، نور ہے پیار علی دا، دل کوں ݙیندا نور ہے، نور ہے پیار علی دا، دل کوں ݙیندا نور ہے۔ پیر علی نوں سوچیا نہ کر، پیر علی نوں سوچیا نہ کر، اے سوچاں توں دور ہے، نور ہے پیار علی دا، دل کوں ݙیندا نور ہے، نور ہے۔ کیا بات ہے بھائی۔ علی دا، دل کوں ݙیندا۔ بابا جی، شعر میں پڑھنا ہے، مجمع دے چہرے تساں پڑھنے۔ میں ݙسنا کیڑھا بندہ کنوں سݨا، شہنشاہ دی شان سݨ رہے۔ بہت بڑے شہر دی موجودگی دے وچ ساݙی دے سخن تہاݙے حوالے کرݨا چاہنا۔ ڳل مکیندا پیا، میں پیا نا موڑ نہیں جعفر حق دے راہ دے وچ کوئی موڑ نہیں، موڑ نہیں جعفر حق دے راہ دے وچ کوئی موڑ نہیں، موڑ نہیں جعفر حق دے تیار ہے بھائی؟ کوئی موڑ نہیں۔ بخشے اللہ عشق علی دا، بخشے اللہ عشق علی دا، دنیا دی کوئی لوڑ نہیں، موڑ نہیں۔ جعفر حق دے راہ وچ کوئی موڑ شاباش۔ یعنی سادی سطر ہے بابا۔ حق دے راہ دے وچ کوئی موڑ نہیں، موڑ نہیں۔ جعفر حق دے راہ دے وچ کوئی موڑ۔ راضی ہو جی؟ آخری سطر مخدومہ کونین بی بی the شان وچ، مجھے بعد تبرک جی۔ یار، تیری زندگی کرے جے، اڄے وی راضی نہیں ہوݨا، بختاں نہیں چھٹیا۔ ہاں۔ زندہ باد۔ میرا وݙا ویر ہے بھائی طاہر عباس، انہاں دے حکم دی تعمیل وچ اسی حاضر ہیں۔ تو کیا خیال ہے، پاک بی بی the شان وچ پڑھیے قصیدہ؟ مزاج ہے جی؟ ہے سیݨ بتول دا، سیݨ بتول دا، سیݨ بتول دا جڳ توں وکھیرا شان اے، سیݨ بتول دا جڳ توں وکھیرا شان اے، سیݨ بتول دا جڳ توں وکھیرا شان اے، سیݨ بتول دا جڳ توں وکھیرا شان اے۔ او سیݨ بتول دا جڳ توں وکھیرا شان اے۔ پہلی لائن توں میں کائنات قربان کراں بابا۔ جڳ توں وکھیرا شان اے۔ خاصیت ہے پیو دی ماں ہے۔ خاصیت ہے پیو دی ماں ہے۔ ذاکر جیندا ازل توں رب رحمان اے۔ ذاکر جیندا ازل توں رب رحمان۔ شعر پڑھا بابا، شعر پڑھا۔ اچا بول رہے ہیں بھائی۔ ازل توں رب رحمان۔ میں پیا نا اے معظمہ سیݨ رب دے دین دی بقا بݨی۔ مصطفیٰ دے واسطے ایندی ودا شفا بݨی۔ اے معظمہ سیݨ رب دے دین دی بقا بݨی۔ مصطفیٰ دے واسطے ایندی ودا شفا بݨی۔ حق دی لڄ ہے، دین دا کڄ ہے۔ حق دی لڄ ہے، دین دا کڄ ہے۔ ٻچڑے ایندے جنت دے سلطان۔ ٻچڑے ایندے۔ ہکو شعر پڑھݨا ہے بھائی فضیلت دا۔ مخلوق کے سلطان کی تسکین ہے زہرا۔ کیا بات ہے۔ یاسین بھی کہتی ہے یاسین ہے زہرا۔ اسلام نے زہرا کی فضیلت میں کہا ہے، میں دین محمد ہوں، میرا دین ہے زہرا۔ جزاک اللہ۔ اچا بولݨا ہے بھائی، اچا اچا۔ بھائی جان، بھائی طاہر عباسی آزادہ، جیڑھا شعر میں پڑھدا پیاں، ڳل مک ڳئی، دنیا پئی ہے پھر لے عظمت سیدہ، عظمت سیدہ عالمہ بی بی، طاہرہ بی بی، صدیقہ بی بی، رضیہ بی بی، سمجھ آ رہی ہے بابا؟ میں شعر پیا پڑھنا، ݙسݨا چاہنا، میری پاک سیݨ کتنی ذات دی مالک ہے، کتنی شان دی مالک ہے۔ میں پیا نا، اے کرم کریم دا کہیں تے نہیں ولا تھیا، عرش دی بلندیاں اتے ایندا نکاح تھیا۔ اے کرم کریم دا کہیں تے نہیں ولا تھیا، عرش دی بلندیاں اتے ایندا نکاح تھیا۔ رب دا نور اے، او مستور اے، رب دا شوہر جیندا کل دا کل ایمان، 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 شوہر جیندا۔ جلال پور بھٹیاں آلیو، اے ہے شان، اے ہے مقام۔ صدقہ۔ لیکن بھائی طاہر عباس، اے جو مقام ہے تے اے شان ہے، اے فضیلت عظمت، لیکن روئیں دی کیڑھی ڳل ہے؟ تن جمادی الثانی۔ ایہا بی بی روندی ٻیٹھی ہے، زخمی ہتھ زخمی پاسے توں چا کے کمبدے ہتھ ٻدھس تے رو رو کے بی بی آہدی ٻیٹھی ہے، یا علی، میں دے پیو دے امتیاں نے میکوں ٻہوں ستایا ہے، ہائے پتر میݙا ماریا تے در وی آ جلایا ہے، میں دے پیو دے امتیاں نے میکوں ٻہوں ستایا ہے، ہائے پتر میݙا ماریا۔ اجرکم علی اللہ۔ صدقے ونڄاں، مجال ہے بابا۔ میری نوکری ہے، انشاءاللہ اپݨے کسے غم وچ نہ ہے کرے، کسے معصوم دی آمد ہے۔ رو رو کے بی بی آہدی ٻیٹھی ہے، یا علی، میں دے پیو دے امتیاں نے میکوں ٻہوں ستایا ہے، ہائے پتر میݙا ماریا تے در وی آ جلایا ہے، میں دے پیو دے امتیاں نے میکوں ٻہوں ستایا ہے، ہائے پتر میݙا ماریا تے در وی آ جلایا ہے۔ زخمی تھئی آں، ٻہوں ݙر ڳئی آں، زخمی تھئی آں، ٻہوں ݙر ڳئی آں۔ میں ہاں بس ہݨ لحظے دی مہمان۔ اللہ مان۔ بس ہݨ۔ نوکری ہے بابا میری۔ صدقے ونڄاں، صدقے ونڄاں، میں بسم اللہ کراں، آہدی ٻیٹھی ہے، یا علی، میں دے پیو دے امتیاں نے میکوں ٻہوں ستایا ہے، ہائے پتر میݙا ماریا تے در وی آ جلایا ہے، زخمی تھئی آں، ٻہوں ݙر ڳئی آں، زخمی تھئی آں، ٻہوں ݙر ڳئی آں۔ میں ہاں بس ہݨ لحظے دی مہمان۔ اجرکم علی اللہ۔ میں ہاں بس ہݨ لحظے دی مہمان۔ کیا روحانیت ہے، کسے معصوم دی آمد ہے۔ بس ہݨ لحظے۔ آہدی ٻیٹھی ہے، یا علی، میرا جنازہ ادھی رات ویلے چاویں۔ بسم اللہ بابا۔ مجال ہے بابا، آہدی ٻیٹھی ہے، یا علی، میں دے پیو دے امتیاں نے میکوں ٻہوں ستایا ہے، ہائے پتر میݙا ماریا تے در وی آ جلایا ہے، میں دے پیو دے امیر بندہ دے استیل تے ہائے لکھی۔ ہائے پتر میݙا ماریا تے در وی آ جلایا ہے، زخمی تھئی آں، ٻہوں ݙر ڳئی آں، زخمی تھئی آں، ٻہوں ݙر ڳئی آں۔ میں ہاں بس ہݨ لحظے دی مہمان، میں ہاں چھوٹے چھوٹے بچے بیان کر کے رو رہے ہیں۔ لحظے دی مہمان، میں ہاں بس ہݨ لحظے دی مہمان۔ آہدی ٻیٹھی ہے، یا علی، میرا جنازہ ادھی رات ویلے چاویں۔ یا علی، او بندے میرے جنازے نال نہ آوین، جیڑھے میرے بابے دے جنازے نال نہ آوین۔ آہدی ٻیٹھی ہے، یا علی، ہر رات میری قبر تے آویں، کلھا نہ آویں، ہو سڳی میرے حسین نوں نال لئی آویں، میرے زخماں دے علاج دا ناں حسین ہے۔ اور جلال پور بھٹیاں آلے ہوئی علی میری سئیݨ وصیت کیتی ہے، نگری مدینے دی ہلی ہے، تیرا کوئی پتھر دا جگر تاں نہیں۔ رنی ہے محمد دی زخمی دھی، ہتھ ٻنھ کے آہدی ٻیٹھی ہے، یا علی، امتیاں توں میں غریب دی میت لکاویں چا، ہائے، میݙی قبر دا نشان یا علی مٹاویں چا، امتیاں توں میں غریب دی میت لکاویں چا، ہائے، میݙی قبر دا نشان یا علی سبحان اللہ۔ صدقے ونڄاں، صدقے ونڄاں، صدقے ونڄاں۔ رات کوں چاوے، دیر نہ لاوے۔ رات کوں چاوے، دیر نہ لاوے۔ موت میرے دا کرنا نہیں اعلان۔ صدقہ۔ موت میرے دا۔ ایہا وصیت کیتی ہے میری سئیں۔ مدینے دی ہݙی ہے۔ موت میرے دا کرنا نہیں۔ اگر کرو برداشت۔ ایہا وصیت میں بیان کیتی ہے، میں ٻول کے جواب ݙیو۔ بی بی آہدی ہے، رکھیں یاد وصیت، میں اڄڑی دی شالا قائم رہویں اقبال۔ آہدی ٻیٹھی ہے، یا علی، میݙے ستم رسیدہ ٻالاں دا رکھیں ہر دم آپ خیال۔ اڄو کمال اللہ، پہاڑ مصائب دا۔ بی بی آہدی ہے، نہ جھڑک ݙیویں میݙی عالیہ کوں، میݙا رب دے نام سوال۔ آہدی ٻیٹھی ہے، میکوں کفن پواویں جئیں ویلے رکھیں سند دے پھرلے۔ امیر او بندہ جئیں اس دے ملے تے ہائے نہیں کیتی۔ مجال بابا نوکری ہے میری۔ آہدی ٻیٹھی ہے، یا علی، نہ جھڑک ݙیویں او میݙی عالیہ کوں، میݙا رب دے نام سوال۔ آہدی ٻیٹھی ہے، یا علی، میکوں کفن پواویں جئیں ویلے رکھیں سند دے پھرلے۔ بس مکائی کھڑا۔ ناراض نہیں ہووݨا، بس مکیندا پیاں۔ پاسے تے ہتھ رکھ کے ٹری بتول، اپݨے ویہڑے دی زخمی بتول۔ نہیں پڑھدا کیویں غسل ملیا ہے۔ جلال پور آلیا یقین کرائے، مل ڳیا ہے غسل، کفن، جنازہ تیار ہوئے۔ سارے سڄݨ ملین، دھیاں ملیاں، بھائی جان پتر ملین۔ ممبر دی قسم ہے، غریب کربلا ماں نوں نہیں ملا، دیوار دی ٹیک لا کے ٻہہ ڳیا۔ ڈھیر سارا مضمون میں چھوڑ ݙتا ہے، ممبر بھائیاں دے حوالے۔ نجف دے والی دی آواز آندی ہے، حسین، جی بابا، ماں نوں نہ وی ملݨا۔ آہدا بابا، میری ماں فخر مریم ہے، میں بسم اللہ کراں، میری ماں فخر مریم ہے، میں فخر عیسیٰ ہاں، سݙیسی تاں ویساں ورنہ کوئی نہ۔ ممبر گواہ، بھائی جان، لفظ میں مکیا، ہلے میت محمد دی زخمی دھی دا، زخمی ہتھ زخمی پاسے چا کے ودھا کے بی بی آہدی ہے، ٻچڑا، میں سݙیندی پئی آں، لال کر نہ انتظار ہے، پر حسین زخمی ماں دا اے ہی وی ادھار۔ کرو، کرو ماتم۔ کر نہ انتظار ہے، پر حسین زخمی ماں دا اے وی ادھار۔ بن کربل وچ تپدے تھل وچ، بن کربل وچ تپدے تھل وچ، قرض لہاویں ماں ہووی قربان، قرض لہاویں ماں ہووی قربان، قرض لہاویں ماں ہووی قربان، قرض لہاویں ماں ہووی قربان۔ کوشش کرے اس ویلے تک میں پہنچ ونڄاں۔ جنہاں ہائے نہیں کیتی، ٻول کے جواب ݙے، ماں جو سݙیا حسین آیا یا کوئی نہ؟ اللہ گواہ جوانا، ایویں میرا امام ہے، جیویں تسا پاݨی ݙواندا ہے، کئی ویلے سڄا رخسارہ چمدن، کئی ویلے کھٻا رخسارہ چمدن۔ ہکل مار کے آہدن، اماں اکھاں کھول، میں تیرا بے وطن پتر۔ اماں اکھاں کھول، میں تیرا تیرا ترے دھیاں دا تسا کسا آلا حسین آ۔ او جوانو، اتنا رنا حسین، نگری مدینے دی ہلی ہے، اللہ دا عرش ہلیا ہے، حوراں دے وار کھل ڳئے، تیرا کوئی پتھر دا جگر تاں نہیں۔ ممبر دی قسم ہے، اللہ دی آواز ہے، جبریل جی پالنے والا، جلدی کر، میرے حسین نوں ماں دے میت توں جدا کر۔ اللہ گواہ ہے جوانو، جو جبریل آئے، جو مولا علی آیا، رل کے حسین نوں ماں دے میت توں جدا کیتے نے۔ ہک واری سارے آکھو، حسین مولا تیری چنڳی قسمت آئی، توں ماں نوں روندا پیا ویں، تینوں جبریل تے علی نے رل کے جدا کیتا۔ صدق ونڄاں، 10 محرم آئی، قحط ہجری آئی، جمعے دا روز آئی، تیری 4 سالاں دی دھی آئی، جیڑھی تیری لاش تے روندی آئی، شمر جھڑکا ݙیندا آہدی آئی، اتھاں نہ مار، محمد دی بوسہ گاہ اے۔ ہائے۔ ادھی رات ویلے بتول دی وصیت دے مطابق میرے امام جنازہ چائے۔ بھائی طاہر عباس، جتنے بانیان ٻیٹھے، میرے ٻدھے ہتھ ویکھے، جیلے مجلس مک ونڄے، اندھیرا ہو ونڄے، اپݨے گھر اچ کھڑ کے، ڳل اچ کپڑا پا کے، سارے گھر دے فرد کٹھے چا کریا ہے، ہتھ ٻنھ کے شام والے پاسے منہ کر کے آکھیا ہے، دھی علی دی راضی ونڄے، اساں پھردے ایہو کجھ ہاسے۔ اڳلے سال او روسی جیڑھا ہوسی، ممبر دی قسم ہے، ادھی رات ویلے جنازہ چا کے ٹرن، توں رو تے بھاویں نہ رو، کیویں لکاواں، ممبر دی قسم ہے۔ بھائی جان، میری زبان نوں طاقت نہیں، کیویں ݙساں بتول دے جنازے نال بندے کتنے آئن۔ ہائے۔ ادھی رات ویلے جنازہ چا کے ٹرن جنت البقیع، جنازہ زمین تے رکھیا ہے، مولا علی قبر بݨاوݨی شروع کیتی۔ یقین کرے جوانو، قبر بݨیندی جا تے نجف دا والی کہیں ویلے اپݨا سڄا ہتھ ویہدن، کہیں ویلے کھٻا ہتھ ویہدن۔ بسم اللہ، کہیں ویلے سڄا، کہیں ویلے کھٻا ہتھ ویہدن۔ سلمان دی آواز آندی ہے، مولا خیر تے، ہتھاں دا کیوں ویہندے ہو؟ امام دی آواز آندی ہے، سوچیندا کھڑاں، اے ید اللہ ہوون، بتول زخمی ہووے۔ سیدہ دا ہتھ ید اللہ ہوون، ماں حسنین دی زخمی ہووے۔ ہائے۔ وت امام قبر بݨاوݨی شروع کیتی۔ کوئی ویلا جو یاد آیا، قبر اچوں ٻاہر آئن، اتھے آ کھڑن جتھے حسن امام روندے کھڑے ہن۔ تیری لڑھدی ہنج دی قسم ہے، روندے ہوئے پتر دا منہ چم کے علی مولا اچے روندن۔ حسن دی آواز آندی ہے، بابا خیر تاں ہے، روندے کیوں ہو؟ امام دی آواز آندی ہے، ٻچڑا رووݨ دی ایہا ڳالھ ہے، جتھے توں کھڑا اتھے تیری قبر بݨنی ہے۔ سیدہ دے تیں سفید کفن پا کے آوݨا ہے، مسلماناں غلامی کر چھوڑنا ہے۔ ممبر دی قسم ہے، وت امام دی آواز آندی ہے، حسین جی بابا ذرا میرے قریب آؤ تے ماں دی قبر نوں غور نال ویکھ۔ جس ویلے دا حکم کیتے، ماں دی قبر نوں غور نال ویکھ۔ آہدا بابا خیر تاں ہے، کھڑا تاں نانا سلمان ہی ہے، حسن بھرا ہی کھڑا ہے، مگر مینوں کیوں آہدے ہو غور نال ویکھ؟ امام دی آواز آندی ہے، ٻچڑا نہ روا، مینوں کوئی ویلا یاد آیا ہے۔ کیڑھا ویلا؟ رنن مولا علی وین کیتا ہے، سیدہ دا انج قبر بݨاوے علی اصغر دی، جیویں میں اڄ قبر بݨائی ہے۔ سیدہ دا انج دفن کرے اڄ رات ویلے، جیویں میں تیݙی ماں دفنائی۔ سیدہ دا دشمن زمانہ محمد دی زخمی دھی ہے۔ اے خاک مدینہ تیرے ذروں میں ابھی تک ہم بنت پیغمبر کی لحد ڈھونڈ رہے ہیں۔ اور کتنی بے بسی کا عالم ہے جنت البقیع میں کہ گنبد خضرا کے سائے تلے بیٹی کی قبر کا نشان نہیں۔ معزز سامعین، سادات مومنین، تشریف رکھیں بلا تاخیر شہر اہل بیت، شہنشاہ ذکر فضائل مصائب، ذاکر دنیا کا بہت پیارا سا نام، جناب ذاکر رائے علی عمران صاحب آف لاہور ذکر آل یاسین بیان فرما رہے ہیں۔ انشاءاللہ ان کے فوراً بعد سید مزمل حسین شیرازی صاحب، ذاکر غلام عباس انجم صاحب، تو انشاءاللہ بہت جلد سرکار علامہ سید موسیٰ رضا کاظمی صاحب منبر پہ پہنچ جائیں گے، علامہ توقیر عباس، قبلہ تصور عباس قمی صاحب۔ خان مرید ہاشم صاحب آف کاٹھاں والا، انشاءاللہ ٹھیک 2 بجے خان مرید ہاشم صاحب بھی پہنچ جائیں گے۔ پیر سید ذریت عمران شیرازی صاحب، خان رضوان عباس قیامت صاحب، ساری شخصیات آج کی فہرست کا حصہ ہیں۔ انشاءاللہ سارے اپنے وقت میں اپنی نوکریاں مکمل فرمائیں گے۔ کل 16 رجب مستورات کی مجلس ہے۔ بار بار اپیل ہے مستورات سے، کل زوار عابد حسین آتش باز کی رہائش گاہ پہ مستورات سے اپیل ہے، شرکت فرمائیں اور پاک سیدہ کی دعا لیں۔ 17 فروری ڈیرہ سید مختار حسین شیرازی ڈھکو شاہانہ پہ ملکی ذاکرین ہوں گے۔ 25 رجب کو بار بار اپیل ہے، بابا جی کا حکم بھی ہے، 25 رجب کو سالانہ قدیمی مجلس رضا ہوتی ہے راہ گو سیداں میں، ٹھیک 9 بجے ملک علی رضا کھوکھر، 10 بجے سید محمد حسین شاہ صاحب، بنگلہ یاسمین۔